کہ لفظ فطرت ءِ معنی چی ایں؟ انسان جو است پیدا بی، اللہ ءِ رسول ءِ حدیث ایں کہ دین اسلام۔ بلے چدا چہ مراد دین اسلام ایں۔ یعنی ما بچاریں یک مردمے پیداک بوتا، آئی ہچ کہ آ زمن ءَ یک پیدا کنوکے ہا، یک ربے ہا، یک پرورش کنوکے ہا۔ اور آ ہم حق ءِ قبول کنگ واسطہ حقیقت ءَ وتی دل ءِ تہا زان ہم زبان ءِ سرا انکار کن، بلے دل توکا زان کہ یک جوڑ کنوکے ہا۔ واجہ دگہ سوالے، سوال اش انت کہ لفظ فطرت ءِ معنی چی ایں؟ انسان جو است پیدا بی، اللہ ءِ رسول ءِ حدیث ایں کہ دین اسلام ءِ سرا، فطرت ءِ سرا پیدا بی، ایشی کمو شرح کن۔ جی، حدیث ءِ تہا ہستیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، ما من مولود يولد على الفطرة فأبواه يهودانه أو ينصرانه أو يمجسانه كما تنتج البهيمة جمعاء، هل تحسون فيها من جدعاء؟ اے حدیث ءِ تہا ہستیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، ہر گونڈو کہ پیداک بی، آ فطرت ءِ سرا پیداک بی۔ جی۔ پدا آئی مات و پت آئی ءَ یہودی کناں یا نصرانی کناں۔ ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں کہ یک مثال کے طور پر حیوانے ءِ چک پیداک بی، آیا پیداک بوگ ٹیم ءَ آیا عیب ما اناں، رندا مردم آہی گوشا ٹنگ کناں یا گوشا نشانے کناں، دگہ چیزے بر کناں، ہما مردمی عیب دار کناں، بلے اللہ کہ آ حیوان ءِ چکا پیداک کن، صحیح سلامت ایں۔ جی۔ ہمے وڑا فطرت ءِ اصل معنی چونائی ءَ جوڑ کنگا گوشاں۔ جی۔ بلے چدا چہ مراد دین اسلام ایں۔ یعنی ما بچاریں یک مردمے پیداک بوتا، آئی ہچ نہ ونتا، نہ دینی ونتا، نہ دنیای ونتا، بلے ہماہی عقل آہی فرمائی زان کہ اے کائنات وسرا جوڑ نہ بوتا، یک ربے ہا۔ جی۔ انچو یک قصہ مشہوریں، خدا بزان صحیح ایں یا صحیح نہیں، بلے قصہ صحیح ایں۔ یک شخص روگا یکے جست کو، انچو گوشاں کہ بما عرفت ربک، تو وتی ربا چون پجا کارے؟ گوشتی، من راہ روگایاں، گوکے کتم یا سم کہ زمین سرا کپی ایریں، گوشی، من اشیا گنداں، منی عقل منا گوشی کہ چدا یک گوکی یا ہشترے گوستا۔ جی۔ من مردمی قدمے گنداں، منی عقل منا گوشی کہ چے راہ مردمے گوستا۔ آیا اے بلاہیں زمین، اے آسمان، اے روچ، اے نظام، اے درہا چلگائیں، آیا اے چیزے سرا دلالت نہ کناں کہ شانا یک جوڑ کنوکے ہا؟ یعنی انسان فطری طورا ہنچو کہ پیداک بی، آہی عقل و ہوش سلامت باں، صحیح سلامت انسانے، اگاں یکیا گمراہ نہ کتگ و رد نہ داتا، سوج نہ داتا، جی۔ آ فطری صورتا زان کہ اے جہانا یک جوڑ کنوکے ہا، وسرا جوڑ نہ بوتا۔ جی۔ پمشا پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، ما من مولود یولد علی الفطرہ، کہ ہر گونڈوے پیداک بی، آ فطرت ءِ سرا، دین اسلام ءِ سرا پیداک بی، کہ آ زمن ءَ یک پیدا کنوکے ہا، یک ربے ہا، یک پرورش کنوکے ہا۔ جی۔ اور آ ہم حق ءِ قبول کنگ واسطہ تیار بی، تو آئی ءَ سوج بہ دیئے۔ جی۔ پرچہ زان کہ جہان ءَ پیدا کنوکے ہا، اے ماہ، اے روچ، اے دریائے موج، اے گوات، اے درستاں یک ربے چلائینگا ایں۔ تو اے اشانی جوڑ کنوک کئے ایں؟ جی۔ تو اللہ ایں، یقیناً اے عبادت ءِ حقدار ایں۔ اے چیز حالا مکہ ءِ مشرکاں ہم منّے۔ جی۔ اللہ گوشی، ہاں، جست بکن، زمین و آسمان کئے جوڑ کتگاں، کئے مردماں نجات داں، نجات دیوک کئے ایں؟ ہما ہم گو اللہ ایں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ دگہ حدیث، حدیث قدسی، اللہ بیان فرمانی، وانی خلقت عبادی حنفاء فاجتالهم الشیطان، کہ فاجتالهم الشیاطین، کہ من وتی بندہ حنفاء، یعنی یکسو سیدھا جوڑ کتگاں فطرت ءِ سرا، دین اسلام ءِ قبول کنگ ءِ سرا، چہ گناہ ءَ دور، مسلم و صحیح و سلامت جوڑ کتگاں، بلے پدا شیطان اتکا آہانا باطل ءِ نیمگا برتا، بتانی عبادت ءِ نیمگا برتا، گناہ ءِ سوج داتا، غیر اللہ ءِ عبادت ءِ سوج داتا۔ یعنی مردم بچارے، غور و فکر بکن، انسان زان وت فطری صورا کہ اے زمین کئے بنائینتا، آسمان کئے بنائینتا، دریا کئے بنائینتا، اے حیوان، اے موسم، اے کئے بنائینتگاں، اے ہوراں کئے کاری، اے انسان ءِ خوبصورتیں شکل کئے جوڑ کتا؟ ہر انسان زان کہ اے وسرا نہ بوتگاں۔ جی۔ بغیر یک مردمے انکار کن، حقیقت ءَ وتی دل ءِ تہا زان ہم، زبان ءِ سرا انکار کن، بلے دل توکا زان کہ یک جوڑ کنوکے ءَ۔ اے کہ مرچی لہتے انکار کن، توبہ نعوذ باللہ، اللہ ءِ دل توکا اے ہم زان، بلے وتی زبان ءَ چہ وتی حماقت ءَ اے گپا جان، آہی دل ءَ اے بلاہیں گپے۔ ہنچو اللہ بیان فرمانی، ام خلقوا من غیر شیء ام هم الخالقون۔ آیا اے مشرک، اے مردم، اے وت جوڑ کنگ بوتگاں بغیر پیدا کنوکیا، یا وتش وت جوڑ کتا؟ اے دوئیں چیز ناممکن اَنت۔ وت ہوں پیداک نہ بوتگاں، وتا وت ہم جوڑ کت نہ کناں۔ جی۔ کئے جوڑ کتگاں؟ یک ربے آئی ہمائی جوڑ کتگاں۔ یعنی پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث معنی و مطلب ہمشیں کہ انسان وقتے کہ پیداک بی، آئی تو ہچ سوج و سر دنیائی تعلیم مدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اگو آئی پت آیا یہودی کنا یا نصرانی کنا یا کجام راہ براں، آ گونڈو رو ہما پتانی سوج مطابقا۔ جی۔ بلے آئی اگن تو ہچ سوج و سر مکن گمراہی نیمگا، آ وت تچکیں سیدھیں راہ سرا، اسلام راہا و پہ اسلام قبول کنگا تیار ایں۔ مہربانی۔